ڌيء سوڍي! جي منهنجي مٺي اما! اما هيڏي اچ هيڏي. اما تنهنجا لٽا ٿي ڌوئان. ڇڏ لٽن کي هيڏي حال احوال ڏي گهر جا. ها جي منهنجي اما. وي ڏي حال احوال گهر ڏي خير هئي اما. ها اما خير لڳو پيو. ڏي حال مڙس توهاري جو. اما کبڙو کي ڪم ڪار هوندو آ ته ويچارو ويندو آ نه ته ويچارو واندو ته وري گهر. الله الله خير ڪندو آيو ڏي حال توهاري ڏير جو. اما سجاد مکڻي. ها. اما ان جي ڪهڙي ڳالهه ٿي پڇا ڪرين اهو سڄو ڏينهن مکڻي ڪن تان فون لهي ٿي ڪانه ٿي ڇڙو مکڻي ڇڙو مکڻي ڪهڙا حال ٿي پڇين. بس ڙي اما هاڻي جواني ٿس نه انجي ڪرايوس شادي جان ڇڏايوس. اما اهو چئي ٿو ته مان وٺندس مکڻي هاڻي مکڻي جا مالڪ راضي ٿين ئي نٿا چاچو وڃي وڃي ٿڪجي پيو آ. خير آ مڙس توهار جو ڏي حال کبڙو جو پئسا ٻئسا خرچي ورچي ڪو سودو سود ڏيندو آ يا نه. ها مان هيڏي آيم نه توڏي ها. 5000 ڪڍي ڏنائين چي وڃ جيڪو آ پنهنجي ماء ڏانهن چڪر ڏئي آ. اهو توکي مڙس ڏنا. ها 5000 ڏنائين شاباس آ. مان ان جو خانو خراب ٿيو مان ڏي فون ڪئي ۽ مان هتان ايزي ڪرايامانس پئسا 10000 رپيا. 10000 تون ڏناس امان. ها باقي. اي مان کي چئي پيو ته ڪم جا پئسا مليا نه مان گهر پڄان نه کبڙ جا ته مان ڄنڊا ٿي پٽيان ايڏو وڏو ڪوڙو. تون وري ان کي چڱو مڙس سمجهندي آهين. امان بس هاڻي گهڻو تپ نه مان چانهه ڍڪ ڪيان. پهرين لٽن کي هٿ هڻي اچ پوء چانهه ٺاهي وڃ. ها ها چانهه ڪيون ٿا پوء. اهو وري ايڏو سڌريل نڀاڳو مڙئي بس لکيو پيو هاڻي ڇا ڪيان. هلو منهنجي مکڻي. اڄ وڏي خوش لڳين ٿي مکڻي ڀلا خير ته آهي ڪهڙي خوشي ٿي هان ٽچ موبائل وٺي ٿي واهه ڙي واهه مکڻي واهه ها پيڪيج توکي ڪرائي ڏيان ٿو اهو منهنجو نوڪر جيڪو آهي شهر ويو آهي موٽي جي پيڪيج کوڙ مکڻي لاء چري. وڃون پاڻ هوٽل تي ماني ڀاڄي وٺي کائون باقي هاڻي. اڙي سجاد مکڻي توکي ته مان آسمان تي ڳولهيان پيو تون ڌرتي تي مليو آن ڪيئن تون شيطاني ڪري منهنجي زندگي زهر ڪئي ٿي مون کي زال کان مار کارائي ٿي اڄ توکي نه ڇڏيندم. هلو ٺيڪ آ ٺيڪ آ. مکڻي جو اڌو کبڙو اچي ٿو، منهن ۾ وڏي ڪاوڙ اٿس، هٿ ۾ سر اٿس، الله خير ڪري. ها بڪاوڙيو اچي ٿو، هالي بند ڪر مان ڏسان. ڇو دا ڇو کبڙو ڇو ڇا جي ڪري هلي ٿو؟ ڇو ڇو جا پٽ ري شيطاني ڪئي آ تون. اڙي مان ڪهڙي شيطاني ڪئي آ کبڙو. اها شيطاني ڪئي ٿي منهنجي زال کي ڀريو ٿي منهنجي زال مون کي ڪٽيو آ. نه نه مان نه ڪئي آ. اڙي تون ڪئي آ تون. ها مان ڪئي آ مان ڪئي آ پهريون تون شيطاني ڪئي منهنجي مکڻي کي ڀريو آهين اهو چيو آهيس ته سجاد جيڪو آ صفا سڃو ٿي. مان توکي نه ڇڏيندم تون نه ڇڏيندين ته. اڙي ته مان به نه ڇڏيندومانء تون شيطاني ڪئي آ پهريون ها. ها هل دلي خان ڏي دلي خان ڏي فيصلو ڪراء ڪير ڪوڙو آ ڪير سچو آ. ها هل ڀلي دلي خان ڏي هل هل فيصلو ڪراء ها اچ هل. هلو جي جي دلو خان ٿو ڳالهايان منهنجي ڪمدار توهان تي داٻو ڪيو آ ڪهڙي ڳالهه تي بابا؟ اڇا اڇا پاڻي جي واري تي منهنجي نالي جون ڌمڪيون ڏئي پيو توهان کي نه بابا نه اهڙي ڪا به ڳالهه ڪونهي دلو خان نالو ئي محبت جو آ ها ڀاء هن جهان ۾ ٻيو ڇا رکيو آهي اهو محبت سڪ نه ڪمدار جي اها مجال ئي ڪونهي جو توهان سان داٻو ڪري ۽ توهان سان جهيڙو ڪري. ڪمدار اچي مان ان کي ڏسان ٿو. بهرحال توهان ائين ڪيو، پهريون توهان پنهنجي ٻنين کي پاڻي ڏيو، بعد ۾ منهنجي ٻنين کي پاڻي ڏجو. ويهه ويهه کبڙو ويهه. ڪيئن اچڻ ٿيو آ؟ دلا خان فيصلو ڪرائڻو آ. فيصلو؟ ڪنهن جو فيصلو؟ ڪنهن کان وٺندين؟ سجاد مکڻي کان فيصلو وٺي ڏي سائين. سجاد مکڻي کان فيصلو وٺندين؟ ڇا جو فيصلو آ؟ سائين شيطاني ڪئي ٿئين. اڇا شيطاني ڪئي ٿئين. اڇا پوء ڳالهه ڪيو يا تون ڪر کبڙو يا سجاد مکڻي ڪري. شيطاني اها ڪئي اٿئين منهنجي زال کي شيطاني ڪري ان کي چئين ته کبڙو جيڪو آ عشق ڪري ٿو زال مان کي ايڏو ڪٽيو آ تو وڏيري جي ڪاچاري ۾ ويٺو آ نه مون کي اڃا سور ڏکن ٿا زال جي ڌڪ لڳڻ جا. ها جي سجاد مکڻي ڳالهه شروع ڪر. دلا خان ڳالهه اها آهي منهنجو پيار آ مان پيار ڪندو آن اڌو کبڙو ان منهنجي پيار کي مکڻي کي شيطاني ڪري منهنجو پيار ٽوڙي پيو اها منهنجي ڳالهه آ. اڇا کبڙو توتي جيڪو آ شيطاني ڪئي آ تنهنجي باري ۾ ڪنهن سان شيطاني ڪئين هل ٺيڪ آ تنهنجي ڳالهه مکڻي تنهنجي گهر واري سان شيطاني ڪري تنهنجي گهر واري کان توکي مار کارائين. اڙي هيڏي مون کي اهو ته ٻڌايو، سجاد مکڻي تنهنجو ڇا ٿئي ۽ تون سجاد مکڻي جو ڇا ٿئين؟ ڀائر آهيون سائين. ڀائر آهيو نه؟ ٻيلي، هي مان هٿ ٻڌي توهان کي عرض ڪيان ٿو، اڙي ڀاء جهڙو رشتو هڪڙو ڪنهن خوش نصيب انسان کي ملندو آهي. ڀاء هڪڙو جگر آ، ڀاء هڪ چيلهه جو سندرو آهي. اڙي ڀائر ائين ٿي گذاريو جيئن دوست آهيو. اڙي رشتن کي ائين ٿي نڀايو جيئن ڪو دنيا وارا ڏسن ته اهي به ريست ڪن، اهي به پنهنجا رشتا نڀائن. اڄ جو دور قيامت جو دور آ، ڀاء ڀاء کي شڪل نٿي وڻي، پيء پٽ کي نٿو وڻي، پٽ پيء کي نٿو وڻي. خدارا مان توهان کي هٿ ٻڌي اپيل ڪندس، عرض ڪندس ته رشتن جي سڃاڻ رکو، رشتن کي برقرار رکو. واھ دلا خان واھ! تو جهڙا وڏيرا، تو جهڙا سردار اسان جي معاشري ۾ هجن، اسان جي معاشري ۾ ڪڏهن خوناريزي نه ٿئي، ڪڏهن جهيڙا جهڳڙا نه ٿين، ڪڏهن رشتا نه ٽٽن. منهنجو سلام آ توکي دلا خان، منهنجون ته اکيون کولي ڇڏيئي، منهنجو ته دماغ کولي ڇڏيئي دلا خان. بس کبڙو، منهنجي لاء اهو ئي کوڙ آ جو توهان جون اکيون کليون، توهان کي سمجهه اچي وئي. الله سائين اوهان کي خوش ڪندو. چانهه پيئو ته ويهو، نه ته هاڻي توهان کي اجازت آ، توهان ڀلي وڃو. آمين آمين نه دلا خان چانهه نه پيئنداسي الله سائين توکي سدائين خوش رکندو اڄ کان بعد سجاد مکڻي ۽ مان ڀائر ٿي رهنداسي بلڪه ڀائر به ۽ يار به اڄ دل اسان جي خوش ڪري ڇڏي دلا خان دل چئي ٿي اڄ 50 جي مٺائي وٺي تنهنجو وات مٺو ڪرائي وڃان. سجاد مکڻي توکي به هٿ جوڙي عرض ڪندس، اڙي رشتن جي سڃاڻ رکو، ڀاء جو قدر ڪر، توکان وڏو آ، عزت ڪندو ڪريس. سجاد مکڻي، جنهن گهر ۾ جهيڙو لڙ آ نه، ان گهر جي دلن جو پاڻي به سڪي ويندو آ. جنهن گهر ۾ لڙ جهيڙو آ، ان گهر ۾ ڀاڳ بخت ڪڏهن به نه ايندو آ. اڙي رشتن کي برقرار رکو، رشتن جي سڃاڻ رکو. ڀاڳ بخت ان گهر کي لڳندو آ، جنهن گهر ۾ ٻڌي هجي، جنهن گهر ۾ ايڪو هجي، جنهن گهر ۾ رشتن جي سڃاڻ هجي، اتي ڀاڳ لڳندو آ، اتي بخت لڳندو آ. واھ دلا خان واھ اسان وڏا خوش نصيب آهيون جو اسان وٽ اسان جي ڳوٺ ۾ توهان جهڙا سٺا ۽ سٺي سوچ رکندڙ وڏيرا آهن الله سائين توکي وڏي حياتي ڏيندو منهنجو ته دماغ کولي ڇڏي دلا خان منهنجون اکيون کولي ڇڏيئي الله بس سجاد مکڻي منهنجي لاء اها خوشي جي ڳالهه آ جو توهان جو ٽيم تي دماغ کليو ۽ اکيون کليون. مان اڄ توکي چوان ٿو ڪڏهن به ڪو به ڪم ڪار هجئي گلي خان جا در تو لاء هميشه جي لاء کليل آهن هميشه جي لاء کليل آهن. ها دلا خان اڄ ته دل ٺاري ڇڏيئي ڪم ڪار هوندو ته تو ڏي اچبو. هل سجاد مکڻي هلون ادا. ٺيڪ آ.